കണ്ടതില്ല ഒരു നാളും കാണാനൊത്തിരി ഹബീബി കാത്തിരുന്നു പല നാളും ബദറും ഉഹ്ദിലൊന്നു صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه سبحان الذي أطلع في شيخ ربيع الأول سمع نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا وأخرجه في آخر الزمان كما قدر وأبدى وألبسه في العدل الجمال التي لم يلبس أحدا فولد بوجه أخجل قمر فرقدا ألا هو الذي توسل به آدم وافتخر بكونه والدا واستغاث به نوح ونجا من الردى وكان في صلب إبراهيم حين ولدك آدم بعلم عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه ولما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته وأهبطني الله تعالى في صلب آدم في الأرض وجعلني في السفينة في صلب نوح وجعلني في صلب الخليل إبراهيم حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأسباب الكريمة الفاخرة إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على صفاء قط صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم أنت تقدر بيننا في كواكبك البدور بل ما أشرف منه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطال والحبيب العربي أنت أم أبو ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطال والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطال والحبيب العربي تكبت على الخطا غير أسر وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطال والحبيب العربي نرجو إلى كسي أرضك للعطاش يرضى نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطال والحبيب العربي
الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطالي والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لها نجم في السماء سيدي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. إلا الله
شاء الله آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. مالك يوم الدين. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردنا الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خالدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل يسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذرية
رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره نكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحيي
بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. അതിന് മുമ്പ് ഒരു കാര്യം ഓർമ്മപ്പെടുത്തുന്നത് തങ്ങൾ പറഞ്ഞപ്പോൾ എനിക്ക് ഓർമ്മ വന്നത്, ഇവിടെ ഒരു മാസം മുമ്പ് വലിയൊരു പരിപാടി 10 ദിവസത്തിൻ്റെ വയലുണ്ടായിരുന്നു. ആ വയലിന് ആദ്യത്തെ ദിവസം മുസ്തഫാക്ക എന്നെ വിളിച്ചിരുന്നു, ക്ഷണിച്ചിരുന്നു. അപ്പോൾ ഞാൻ ഇൻഷാ അല്ലാഹ് വരാമെന്ന് പറഞ്ഞു. പക്ഷേ നോട്ടീസിൽ പേരുകൾ ചോദിച്ചപ്പോൾ ഞാൻ പറഞ്ഞു. അപ്പോൾ ഞാനൊന്ന് 2 ആളോട് എനിക്ക് ചോദിക്കാറുണ്ട്. ഒന്ന് അധ്യക്ഷരോട് ചോദിക്കട്ടെ, ഇപ്പോൾ ചോദിച്ചോളി. പിന്നൊന്നും എനിക്ക് തങ്ങളോടൊന്ന് ചോദിക്കണം, ചോദിച്ചോളി എന്ന് പറഞ്ഞു. അങ്ങനെ ബഹുമാനപ്പെട്ട ഒരു തങ്ങളോട് ഞാൻ പറഞ്ഞു, തങ്ങളെ ഇങ്ങനെ പുതിയ പള്ളി പരിപാടിക്ക് ക്ഷണിച്ചിട്ടുണ്ട്, പോകണം നിങ്ങൾ എന്നെ വിളിച്ചാൽ ഞാനും പോകും. ഇത് നമുക്കിടയിൽ പ്രശ്നമുള്ളത് എന്തെങ്കിലും ഉണ്ടെങ്കിലും ഇതിന്റെ വിഷയത്തിലല്ലേ, അതൊക്കെ അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും വിട്ട് ചെയ്യലല്ലേ. എന്നെ വിളിച്ചാൽ ഞാനും വരും തങ്ങൾ പറഞ്ഞു. പിന്നെ ഞാൻ അധ്യക്ഷരോട് ചോദിച്ചു, അധ്യക്ഷർ പറഞ്ഞു പോകണം, എന്നെ വിളിച്ചിട്ട് പോകണം. അപ്പൊ തങ്ങൾക്കും മനസ്സിലൊന്നുമില്ല. നേരത്തെ തങ്ങൾ ഓർമ്മപ്പെടുത്തിയ പോലെ നിങ്ങൾ നാളെ ആഹ്ലത്തിലേക്ക് തങ്ങൾ ഒന്നും വെക്കരുത്, എന്തെങ്കിലും മനസ്സിലെ വാക്കുകളുടെ പ്രവർത്തനങ്ങൾ എന്തെങ്കിലും പറഞ്ഞിട്ടുണ്ടെങ്കിൽ അവർക്ക് വേണ്ടി പൊറുക്കൽ ചോദിക്കുക, നമ്മൾ അവർക്ക് പൊരുത്തപ്പെട്ടു കൊടുക്കുക. അപ്പൊ അവരെയും നമ്മുടെ സ്വർഗത്തിൽ അധ്യക്ഷ താജുൽ മദീന സമാജ സംഘടനയുടെ സുഹൃത്തുക്കളെ ഒന്നിച്ചു പോയത് അതേപോലെ തന്നെ സംഗീത ഉസ്താദ് സയ്യദ് കോളേജിലെ പ്രിൻസിപ്പൽ ഉസ്താദ്, ഈ പള്ളിയിലെ ഇമാം ഉസ്താദ്, മഹല്ലത്തെ അധ്യക്ഷൻ, പരിസരത്തെ എല്ലാ താലിമാരെ എല്ലാ ഞങ്ങളെല്ലാവരും ബേജാറിലേക്ക് പോകുന്നു. നിങ്ങൾക്ക് എല്ലാവരും ഞങ്ങൾ നിരീക്ഷിക്കാതെ ഞങ്ങൾ എപ്പം ഇത്ര വേഗ ഒരു യതീമാകുമ്പോൾ ഞങ്ങൾ ആരും നിശ്ചിതേ ഇല്ല. എന്താ അള്ളാഹുരെ കുതിരത്തേക്ക് അള്ളാഹുരെ കൺകൈത്തേക്ക് തിങ്കളാഴ്ച സുരയിൽ ഞങ്ങളെ ശരീരത്ത് കോളേജിൽ കുട്ടിയടിക്കല് ಕಾರ್ಯಕ್ರಮ ಇತ್ತು ಅಸರು ಅದು ಕೈದು ಎಲ್ಲ ನಾಳು ಬಂದು ಮೊದಲೇ ಸುರೇಗೆ ಬೇಗ ಬಂದರೆ ಕಾರ್ಯಕ್ರಮ ಉಳಿದು ಬಂದು ಎತ್ತೆ പോലെ മദനപ്പള്ളിയിൽ ആ സ്റ്റേജിൽ നിൽക്കുമ്പോഴത്തേക്ക് തങ്ങളെ അവർക്ക് ഉത്തര ഫോൺ വന്ന് തങ്ങൾക്ക് ഉഷാറില്ല, നിങ്ങൾ അർജന്റ് പറഞ്ഞു. ആ നിമിഷമേ പുറത്തേക്ക് പോയി ആദ്യക്കറിലാണ് നിമിഷം തങ്ങൾ വഫാത്തായിരുന്നു. താജുൽ ഉലമാ തങ്ങൾ 65 വർഷക്കാല ഈ ഉള്ളാള രായത്തിന് പവിത്രമായ ഇസ്ലാം ദീനിലേക്ക് ഹിദമത്തെടുത്തിട്ട് ഇസ്ലാമിലെ പ്രബലി ജാഗരിക്കുന്നത് ഈ ഉള്ളാള മണ്ണ്. അയാൾ തങ്ങൾ വഫാത്താവുന്ന മുതൽ തങ്ങൾക്ക് ഒരു മുത്തുരെ നാളെ കൈ കളിക്ക് മുട്ടുപോയിട്ട് ನನ್ನ ನಂತರ നിങ്ങൾ ഈ തങ്ങളുടെ മോണ്ടി പിടിക്കരുത്. അന്തിലില്ല ഞങ്ങളുള്ള ജനത ആ തങ്ങളെ പിടിച്ച് 10 വർഷമാകുമ്പോൾ ആ തങ്ങൾ ഞങ്ങളെ വിട്ടുപോയി. ഞങ്ങൾ എത്തിയിരിക്കും ഒരിക്കലും ഈ രാജാവിന്റെ 10 കുറവ് കായിക സാധ്യതയില്ല. ആ രൂപത്തിലേക്ക് ഞങ്ങൾ എല്ലാവരും اللهم
കണ്ണിൽ കൽബിൽ ഹബീബി കണ്ടതില്ല ഒരു നാളും കാണാനൊത്തിരി ഹബീബി കാത്തിരുന്നു പല നാളും കണ്ണിൽ കൽബിൽ ഹബീബി കണ്ടതില്ല ഒരു നാളും കാണാനൊത്തിരി ഹബീബി കാത്തിരുന്നു പല നാളും ആ സ്നേഹത്താലടുക്കാം ഞാൻ മോഹത്താൽ പാടാം ഞാൻ സ്നേഹത്താലടുക്കാം ഞാൻ മോഹത്താൽ പാടാം ഞാൻ കനവിൽ ഒന്ന് വന്ന് പുണരൂ കാത്തിരിക്കാം ഞാനും ഹബീബി കാത്തിരിക്കാം എന്റെ ഹബീബി കാത്തിരിക്കാം എന്റെ ഹബീബി കണ്ണിൽ കൽബിൽ ഹബീബി കണ്ടതില്ല ഒരു നാളും കാണാനൊത്തിരി ഹബീബി കാത്തിരുന്നു പല നാളും കണ്ണിൽ കൽബിൽ ഹബീബി കണ്ടതില്ല ഒരു നാളും കാണാനൊത്തിരി ഹബീബി കാത്തിരുന്നു പല നാളും മദ്ഹിൽ കോർത്ത വരികൾ പാടി പല